استاد کو دے چاسے۔ ہتھ لاؤ۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھرا نا شکریہ، تساں اپنا قیمتی ٹائم کڈی ساڑی ویڈیو واچ کرنے ہو۔ اور باقی گزارش ہے کہ جنہاں حالے تک ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، وہ سبسکرائب کری اوڑو تاکہ بر وقت ساڑی ویڈیو نا نوٹیفکیشن تساں تک پہنچی سکے۔ تاں اج نی ویڈیو بڑی سوہنی اور بڑی پیاری تساں نال شیئر کرساں جی۔ چوہدری محمد ریاض، رئیس صاحب چھترو، جس طرح او فلاحی کماں چ حصہ گھننے رہنے، باقی غریب و غربا نی امداد وی کرنے رہنے۔ اسے طرح جناب انہاں ڈیرہ غازی خان اتھا ایک گاؤں سی، انہاں کی پانیاں نا کافی زیادہ ایشو سی، کافی زیادہ مسئلہ سی۔ تے ماشاءاللہ چوہدری محمد ریاض صاحب انہاں کی نل لوائی دتا، یا تساں او چھوٹی بور آکھی سکنے ہو۔ تے ماشاءاللہ تساں ویڈیو تکسو تے تساں کی اندازہ ہوسی کہ کتنے زیادہ او لوک خوش ہوئے کہ جدوں انہاں کی اتھا او پانی اس نے چ، اس بور اچ آیا، اس نل اچ پانی آیا تو کافی زیادہ لوک خوش سے، بچے خوش ہے۔ ماشاءاللہ تساں ویڈیو تکسو، تساں اندازہ لائی گھنسو۔ تے اساں دعا گو آں کہ اللہ پاک نی ذات چوہدری محمد ریاض رئیس صاحب چھترو، اللہ پاک انہاں کی مزید اس طرح نے فلاحی کماں چ بڑھی چڑھی تے حصہ گھننے نی توفیق عطا فرمائے۔ ساڑے چھترو جناب چوہدری محمد ریاض صاحب ہوئی گئے، چوہدری شاہد اقبال پاشا صاحب ہوئی گئے، اور انہاں نال کوئی دیگر دوست جڑے ماشاءاللہ فلاحی کماں وچ حصہ گھننے، تے اساں دعا گو آں کہ اللہ پاک انہاں کی ہور زیادہ توفیق عطا فرمائے کہ اس طرح نے فلاحی کماں وچ حصہ گھنن۔ باقی ہن ماشاءاللہ تساں آپ ویڈیو تکسو تے تساں کی بڑی خوشی ہوسی ہے تکی کہ جدوں انہاں کول پانی آیا کس طریقے نال او بچے خوش ہوئے جی، یا باقی اتھے نے بزرگ جڑے او کتنا او خوشی نا اظہار کرنے پے۔ تے باقی ویڈیو ملاحظہ کرو۔ 1، 5 تے 0، 1.5 دا۔ گیا۔ ساڈا پکھا لاونا۔ اے پہ۔ جی ہاں۔ پہلا کم اج فائنل کرنے سر، طریقہ تے او رہ گیا، اج نظر دے، پہلے تو پتہ نہیں ہے۔ نظر، نظر، نظر۔ نظر بانگا۔ ہاں۔ یہ بلال بانگا۔ نلکا گھیڑو سجنا، بسم اللہ پڑھ کے۔ ان سارے بالاں کو پرو کٹھا کرو۔ ہاتھ دھوو، منہ دھو، پانی صاف کرو۔ چلو، استاد کو دے چاسے۔ آؤ، آؤ، بھائی صاحب، آپ نال تھی آؤ۔ مستری جی، مزدور جی، مالک مزدور۔ اللہ بھی خوش تھی ہے۔ گھر اللہ دے۔ ہتھ لاؤ۔ چلا جی، تساں ویڈیو تکی ہوسی ہے تے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ کتنے زیادہ او لوک خوش ہے۔ اساں دعا گو ہاں اللہ پاک نی ذات چوہدری محمد ریاض رئیس صاحب چھترو، انہاں کی اللہ پاک ہور زیادہ ایہہ جے فلاحی کماں چ بڑھی چڑھی تے حصہ گھنن نی توفیق عطا فرمائے۔ اور اسے ویڈیو وچ تساں کی اج نے ساڑے جڑا کوئی روٹین ولاگ سی، اس نے حوالے نال وی معلومات ملسی ہے، صبح تو شام تک کیا کچھ اساں کیتا یا باقی اج نا موسم کیسا رہیا، بارش وغیرہ نے حوالے نال جڑی کوئی معلومات ہے، او جڑی شیئر کیتی ہے، باقی او ملاحظہ کرو جی۔ جی تے اج پھر صبح صبح نا ٹائم ہے تے کافی زیادہ تیز بارش نا نزول جاری ہے۔ کافی زیادہ تیز بارش ہونی ہے پئی۔ اے تکو اپر نالے بگنے پئے۔ تے کافی تیز بارش ہے۔ تے اس بارش وچ پیغام اے آ، دیکھنے آلے جتنے وی دوست ہو، بالخصوص کشمیر چ رہن آلے، پاکستان چ رہن آلے، کہ انہاں بارشاں وچ کم از کم کوشش کرو کہ اپنے گھراں وچ رہو، کیونکہ ندی نالیاں نے قریب بالکل نہ جاؤ۔ اے آ کہ طغیانی اچھنے نا بہت زیادہ خطرہ آ۔ تساں تکی سکنے ہو کتنا زیادہ پانی، پرنالے کتنے زیادہ تیز ہے اور بارش کافی زیادہ تیز ہونی ہے پئی۔ تے پیغام یہی ہے تکنے آلیاں واسطے کہ کوشش کرو زیادہ ٹائم اپنے گھراں وچ رہو۔ جیڑا اے بارش نا ٹائم ہے، بالکل اس نے وچ تساں ندی نالیاں نے قریب نہ جاؤ، کیونکہ طغیانی اچھنے نا کافی زیادہ خطرہ آ۔ تیز بارشاں نا نزول جاری ہے جی۔ باقی اللہ پاک نی ذات خیر کرن۔ تے اے جناب موسمی صورت حال ہے، صبح صبح بارش نا نزول جاری، تساں نال اے تک شیئر کرنا پیا جی صبح نے ٹائم نے صورت حال۔ باقی اج نے دن نے حوالے نال جیڑے مناظر ہوئے تساں نال شیئر کرساں۔ ہوئی سکنا کہ اج اگر موسم بہترین رہیا تے اساں مچھلی نا شکار کرنے واسطے جاں، تے باقی جیڑے کوئی مناظر ہوئے جناب، او تساں نال شیئر کیتے جاسن اج نے دن نے حوالے نال۔ تے بالکل جناب، لگاتار بارش جاری ہے۔ تے اے بارشاں وچ بطخاں ماشاءاللہ تساں نظر اچھنیاں ہوسن، انجوائے کرنیاں پئیاں۔ تے بارش ہالے وی جاری ہے جی، صبح نی۔ ہن تقریباً 10 بجے نا ٹائم ہے۔ اے دا بطخاں اور مرغیاں، مرغے۔ ماشاءاللہ، بڑا سوہنا اور بڑا پیارا موسم۔ اے دا تکی سکنے ہو جی، کتنا زیادہ تیز بارش نا پانی اچھنا پیا۔ اے سارا اپروں کٹھا ہوئی تے اس جگہ اپروں تے نیچے ڈیم آلی سائیڈ اپر جانا۔ کافی زیادہ تیز بارش تو بعد اے پانی تکو کتنا زیادہ تیز اچھنا پیا۔ جی تے ہن بارش کھلی گئی جی، کافی زیادہ بارش ہن کم ہوئی گئی ہے۔ تے بارش تو بعد ہن میں نیچے اتھے موجود ہاں اس رستے پر، جیڑا رستہ ڈیم پر جانا جی، دریا آلی سائیڈ پر۔ تے تساں کی اساں اے جگہ دسنے آں کہ اوپر بازار چوں اور باقی روڈ اپر جیڑا پانی اچھنا، کیونکہ ہن بارش کھلی گئی، اس نی وجہ تو جیڑا پانی ہے اس نی رفتار وی کافی زیادہ کم ہوئی گئی۔ ویسے جیڑی جگہ تساں نظر اچھنی ہے، اے ساری اس نے چ پانی بھری ہوئی جگہ اچھنی ہے جی، لیکن اے کہ ہن کیونکہ بارش کھلی گئی اور پانی جیڑے اپروں اچھنے نی رفتار ہے، او وی کم ہوئی گئی۔ تے میں موجود ہاں جی اس جگہ پر، جیڑا رستہ اتھوں دریا آلی سائیڈ پر جانا جی، اے پانی اتھوں تکی سکنے ہو نیچے جانا پیا، اے رستہ ڈیم پر جانا۔ تے میں اس جگہ پر موجود ہاں جی، بارش تو بعد تساں کی مناظر دسنا پیا۔ اگر بارش نے ٹائم اس جگہ پر ہو تو کافی زیادہ پانی اتھوں نیچے جانا۔ تے اے تکی سکنے ہو کہ پانی اے ڈیم پر سارا جانا، اوپر بازار نا پانی اچھنا۔ بعد باقی جیڑا ایریا تساں نظر اچھنا جی ڈیم آلا، اکثر تساں کی ویو کرائی نا ہونا۔ اے نیچے ڈیم آلا ایریا، اے جیڑا رستہ جانا دریا پر، اے تکی سکنے ہو کتنا زیادہ پانی نیچے جانا پیا۔ تے اے دریا آلا ایریا آ۔ باقی اس روڈ پر وی پانی کافی زیادہ کھلتا وا۔ اے بند بنتا وا جی، اساں بند پر موجود ہاں۔ تے اس بند تو اے نیچے سارا ڈیم آلا ایریا، اکثر تساں کی ویو کرائی نا ہونا آ۔ اج بارش نے حوالے نال تساں کی مناظر دسنے آں پئے، بارش کھلی گئی، ہن پانی نیچے جانا پیا ڈیم اپر۔ تے باقی اللہ پاک نی ذات خیر کرن جی، کافی زیادہ بارشاں ہونیاں پئیاں جی، انہاں ندی نالیاں کولوں پرہیز کرنا چاہینا۔ اے دیکھے بچے وی ہے۔ تے اس ٹائم اپر انہاں بچیاں کی اتھا نہیں ہونا چاہینا، تے انہاں کی منع کرساں جی۔ باقی او ڈیم آلا ایریا ہے نیچے۔ اور اس تو بعد اج نے دن نے حوالے نال جیہڑے کوئی مناظر ہوئے تساں نال شیئر کرساں جی۔ جی تے ہن میں موجود ہاں جی موہری امبے آلے نکے پر۔ اتھوں تساں پہلے منگلا ڈیم نا ویو کرانے آں، فیر انشاءاللہ اساں نیچے وی جلساں، مچھلی نا شکار وی کرساں انشاءاللہ۔ تے مناظر تساں دساں جی، اے تک ڈیم نی صورت حال اتھوں اپروں تکو، تے فیر اس تو بعد اساں نیچے جلساں۔ باقی تساں دسیا کہ اساں اتھے موجود ہاں امبے آلے نکے پر۔ تے ہن مزید جناب جلنے آں نیچے۔ تے باقی اے تک اساں اج شکار اپر جلے آں، اے نکا وی نال ہے حیدر علی۔ تے اے اساں ڈوراں ہی آں، باقی چھتری نال آندی، اگر بارش ہونی ہے تے اے اساں کم دیسی۔ باقی مزید نیچے جلنے آں اور مچھلی نا شکار کرنے آں اور مناظر باقی وی تساں نال شیئر کرنے آں۔ اے تاں ہن اساں نیچے جی ڈیم آلے حاطے چ آئی گئے آں۔ تے نیچے جانے آں پئے۔ باقی ہن تکنے آں کیہڑے پوائنٹ اپر بہیے اور مچھلی نا شکار کریے۔ جی تے ہن اساں کول دو پوائنٹ ہے جی شکار واسطے اس ٹائم اتھے بہترین۔ اک پوائنٹ ہے اس ایریے چ اساں جلاں، اس کسے چ ڈوراں باں۔ دووا پوائنٹ اے دا ہے جی۔ تے اساں جیہڑا پوائنٹ چوز کیتا انہاں دوواں چوں، میں آنا ہے کہ اس پوائنٹ پر پہلے بہنے آں، اتھے چیک کرنے آں، اے جگہ بہترین لگنی۔ تے اس پوائنٹ پر جلنے آں جی۔ تے اتھے اساں چال لاساں تے انشاءاللہ بہتر ہوسی ہے۔ باقی اے تک منجھاں چرنیاں پیاں، بڑا سوہنا اور بڑا پیارا موسم ہوئی گیا جی۔ ہن آہستہ آہستہ دھپ وی نکلنی شروع ہوئی پئی، لیکن تساں بادل نظر اچھنے ہوسن۔ تے اے پوائنٹ اساں چوز کیتا جی، اس پوائنٹ اپر جلنے آں اور باقی اساں شکار کرنے آں مچھلی نا اور مزید مناظر تساں دساں۔ جی تے فائنلی اساں نیچے اتھے پوائنٹ پر پہنچی آئے آں، لیکن ساڑے واسطے اک خطرے آلی گل اے آ کہ پانی ہویا وا گندا، فل صاف پانی نہیں ہے۔ پانی کیونکہ بارش کافی زیادہ ہوئی تو اوپر تو پانی منگلا ڈیم وچ آیا وا، جس نی وجہ تو شکار نا تھوڑا چانس کم ہوئی جانا، لیکن اے آ کہ امید ہے کہ ہوئی جاسی انشاءاللہ شکار، لیکن گندا پانی ہوئی گیا جی۔ اے تکی سکنے ہو، پانی کوئی گندلا ہویا وا۔ اس نی وجہ ایہہ ہے کہ پانی منگلا ڈیم وچ آیا۔ اگے اساں اک نیوز تکی ہے، دنگلی ایریا جیہڑا ہے، اتھا تے بالکل مٹی ہویا وا پانی، لیکن ایہہ ہے کہ اتھا کچھ نہ کچھ بہتر ہے۔ تے اساں بالکل اس پوائنٹ پر آئی گئے آں۔ اے پوائنٹ اساں اے جگہ چوز کیتی ہے، تے اس جگہ پر لاساں ڈوراں اور باقی تکنے آں جیہڑی اللہ پاک نی ذات ساڑے واسطے بہتر کیتا۔ تے اس پوائنٹ پر اساں لاساں۔ باقی اے پوائنٹ جیہڑا تھوڑا پیتلا آ، پلاتا آ اس جگہ پانی، تے پانی اوپر اچھنے تھوڑا پلاتی جگہ پر زیادہ چانس ہونے مچھی لگنے نے۔ باقی او جیہڑا پوائنٹ سی، او جیہڑا اگے او کسے وچوں ڈونگھی جگہ آ۔ پہلے اے جگہ چیک کرساں، فیر اس تو بعد نہ ہویا تے فیر ادھر اساں چیک کرساں جی۔ باقی انشاءاللہ امید ہے اللہ پاک نی ذات کرم کرسن اور انشاءاللہ اساں نی مچھلی لگسی۔ جی تے اے دکھ اساں ہن ڈبے لائی چھوڑے۔ اک اے دکھ اے ڈبہ لیا اس جگہ پر، تے اسے طرح اک دو ڈبے اک اے دکھ اے لا لاساں، تے اک نال اس نے اے اگے لایا وا اے ڈبہ۔ تے باقی انشاءاللہ بہتر ہوسی ہے جی، جیہڑے کوئی چال ہوئی ہے تو او وی تساں کی دساں انشاءاللہ۔ اس پوائنٹ پر اساں بیٹھے ہوئے آں اپنے چھترو منگلا ڈیم نے کنارے پر جی۔ آئے ساں جی شکار کرنے واسطے تے شکار نہیں ہویا، تے ہن جائی رہے آں واپس۔ اگر شکار ہونا تساں کی اساں ویو کرار، لیکن شکار نہیں ہویا، ہن کافی زیادہ گرمی ہے، تے ہن اساں واپس جائی رہے آں جی۔